Jesus, Tabarach Loita. Jesus, thank you, thank you, thank you, Jesus. Praise God, praise God, praise God. This is the day that the Lord has made. I will rejoice and be glad in it. እዛ መዓልቲ እዚኣ ኣምላኽ ዝገበራ መዓልቲ እያ ብኣነ ተሓጎስ ባህ ይበለና ይችን ቀን እግዚኣብሔር የሰራት ቀናት ደስ ይበለን ሓሴት ምናድርግ ሃሌሉያ ሃሌሉያ For the Lord is good and his mercy endures forever. እግዚአብሔር ሰናይ ምሕረቱ ድማ ንዘለዓለም ይነብር እግዚአብሔር ቸር ነውና ምሕረቱ ደግሞ ለዘለዓለም ይነብ ይኖራል ግሎሪ ቱ ጋድ እግዚአብሔር ዓብ አምላኽ እዩ ንኣውጅ ኩላናሆም ኢልና እግዚአብሔር ታላቅ አምላክ ነው ጋድ ኢዝ ቢግ ጋድ ዲዮስ አ ግራንዴ ኦፌዮሲነ መጋሎስ የሽዋ ጋዶል ኤሎሂም ሩዋህ ካዶሽ גדול אלוהים אלוהים גדול אגזיאביר מחרתניה אמלאחי אגזיאביר מחרן רוח רוחני נחורה דונגוואי בעל אבסחלי כמתן אבסנה זיי קדנה מחרתו בזוח תיין גאד פור יור מרסי לורד תיינק יו סלא מחרתו אמסגנוו מחרתו איז ג'סט eternal صباح تصفل لهاسي تمال خم زغير كاغل زبلك املخ هايكونن just another opportunity another day for you to live on this planet earth by his mercy hallelujah hallelujah كمتن ابساين حطياتين دخامين ايكدنن غويتا thank god for his mercy حواتي كم نحنا تصرقي كونن تصرقنا مرغم تصرقي تصرقنا كن كريستوس praise god glory to god good morning good morgen buenos dias bon giorno تصبح الخير تصبح النور نقول لهم كا بوكر توف كاليميرا بون جورناتا شالوم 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 ريفرن ماريو شالوم لوتشيا كلهم زعتهم سلام املخ سلام تادسه كلهم سلام ابلكم الله شير غبروا حجي اب جروب اب بيج كل غبروا يسوس غويتاي اوكي لو معلتي نمهارو دما مزمور 40 كلتن قالون تلن خزاربي كن مزمور 40 كلتن فقد حاجه راب كانت عين مايات تنافق اوكي ነፍሰይ ድማኸምኡ ትናፍቐካላ ኦኬ እራብ ከምታ ዓይን ማያ ትናፍቕ ነፍሰይ ድማኸምኡ ትጸምዓካላ ሲ ናይ ዳዊት ጽምዓት እንታይ ነይሩ ዋት ዋዝ ሂዝ ሃንገር ኦኬ ፕሬዘንስ ኦፍ ዘ ሎርድ ህልውና ናይ ኣምላኽ ሂ ዋዝ ሂዝ ኣዲክሽን ዋዝ ዘ ፕሬዘንስ ኦፍ ዘ ሎርድ ነፍሰይ ትጸምዓካላ ከምቲ እራብ ዓይን ማያ ትናፍቕ ተጸሚዕና ንፈልጥዶ ንማይ ከምኡ ድማ ንናይ ህልውና ኣምላኽ በቃ ከምኡ ትጸምዓካላ ዋት ኣን ኣናሎጂ እቲ ሜታፎር ዝጥቀመሉ እራብሲ ዓይን ማያት ከም ትናፍቕ ጸሚዕዋ መፅያ በቃ ክትሰትኸላ ክትረውኸላ ከምኡ ድማ ነፍሰይ ንዓኻ ትጸምዓላ ሎ መዓልቲ ጽምዓትና እንታይ እዩ What is, are we like David? Can David dina? Isso koman abbuli kidan kollo. Presence na egziabe bidam zifallit. Bidam bi. Hati ad misgabara, you know, the Nabi Nathan metiu, na hati adu zgona nagar misnagaro, mazmur hamsan hadan raiwo, manfaska aita gdifanniluwo. Do not take The Holy Spirit away from me. Manfas kudusin, atu sadbi. Manfas kuduska, aitu sadalaywo. Bifadanya manfas malisalay. Kunu' manfas. Thank you, Lucia. Okay? Kunu' manfas, awisht ayya haddis. Okay? Kunu' manfas, intayilu wallo, awisht ayya haddis. Hilluna amlach kakadaka hollo, I'm telling you, we are done. We are just done. Baka resayna malat you.
What is the presence? I'm sorry, it's not cut some attentai. Is it the presence of God? ولا هم لو من تزاي بالك منفس قدس اوشت اي دلية تحضر اللي سمعات يحضر اللي اوشت اي نعاقا متان كدلي اتي تصبق سنة قبري ابانا زقبر املاخي نعون ختداليو زهبكا منفس نسيو بحيلن ببرتعن ايكونن بناتكا تعرن قلن ايكونن منفس هاو عالم بمتا يسرح بمنفسي بمنفس قدس زربا بيل كم زوالو زرك زكريا 14 بحالم ببرتعنا يكونن بمنفسه يزولو بوز اوف ذا هولي سبيريت قدامك قرنطوس 13 معراف 3 قدامك قرنطوس معراف 13 فقد 3 تايب حدكوا بمنفس قدس زي كوينو يسوع غويتا كبل زخل يلبون سلاز ايفرثينج از باي ذا هولي سبيريت كريستيانيتي از باي ذا هولي سبيريت بكونفرنس سايكونن بتابوت هايكونن بشمع مبره هايكونن بقال هايكونن تايرا by the presence of Jesus the presence of the Lord okay مهلونا عملاق طالو بكا كلنا قرالو everything is there in the presence of the Lord every enemy is silenced تبحاد قاد كازا خساكا قلز قبركا presence of the Lord هلونا عملاق مسمات ايالن they vanish come to my zibitten ibtuno says not cut smat lo maalten tayu what is your hunger lo maalt abzi zamanna nirayemmo semnta itetsami izollo nestawullo facebook channel at kifet television channel at kifet radio channel at internet kifet hilwna amlaq tsami inullo abe ikhrokhbo ilu zahatet sami khatfalet اب زمن زي مالته maybe 1 out of million 1 out of billion لو ما انت السب هلونا املا هايكونن صمئ وزلو شيطان ناي بيت كريستيان ناب كان اوكي نابي وسيدو ولو ناب كان it took you know to other thing اوكي نامتا وسيدو ولو علمنا عالم نيوز عالم تاي قبرالو مفلا تصبقو كوي اوكي جن ابتي تفلطو تخودا نغير انتاي خون مسلكا مسو كفاءات اللو تمالي سيلا مصحف قدس نانببكو سي دخا ما يكنغروكو مينو كتمهارو نمالتي اوكي سيلا رنيرا حجي مشالو اب فيسبوك قال لازم تصف فيديو اللو حجي تبأس زقبر حارس من حارس فوق علو ابدا عد فوتو يا اخو مينوت فيديو اديهم ريليشن دبرو مسرع هو عبد حريت هاي زلو منفس زلو مسبات يوم حجي عينتي كريو عينا برنن قويتا صبو غير بصح زي مهرن اي تعزز كون دحر بلي مينا مزمور داوود كده مزمور 101 قصر 34 دي زلو بوست غيريو تتالي ذا تروت انتي زبل نغفو كفلت ايدلني لو ما عتنا هنا نغفو نغنفلت انا تدالينا زلنا عالم تاي بحالالو اوكي تقاتيلو تحاريدو زبل بقى وج تواقيهم او ابز بصيهم او زيهم سوقي قمم كتبل بقى اوت حي اوت تاع بتخرسيان امان زبالس اوت حيلولو تنبركه كان تتصلي وطيها سلف تكبر الله وجمره مس منفسه عالم تراخب نهاجر كهونه تادي نهزب كهونه تادي اغزابير نيرترا يفكراني حال يلاني ايز نو كويشن اباوت ات تمبرك خناغن غص اغزابير ندله اوكي ابزغت كان عدغت كيد كلها سب امنا بوليتيكا شانل توحيد يخاتريو امنا بوليتيكا نايم ناي بوليتيكا شانل سلازر اخوي تاي بحالالو تاي كبرالو انتا خوينولو سماياوي شانل نا ارترا حرازو زناقف نقر كل اكزي كاب سماي زلقا قويتا اسكرسو بزعبا ارترا انتاي بلالو حجي حدا حدا ادتات اللو كدولا لن كل لخون تاي بلا زناي قدم ادتاتي زبلوكو I'm sorry to say that ناي قدم
اب سبع سمانه عدم انزلوا اوكي دول لني لو يلا خمي الله لك انت الى حتى مسك ما اديتك غويتا انت يبلالو اوكي غويتا بزعبه هاجرنا انت يبلالو سي ذنا قدم اديتا بتاع مين انت ان طببنيا تاتين غويتا انت يبلالو اريسات ايتيوسات بي بي سي سي ان ان فاكس نيوز ام بي سي انت يبلالو يكونن ዮን ኩሎ ኒውስ እንታንዘ ነግሮሃ መስለካ እቱ ሰይጣንዝ ገብሮም ዝነግሮሃ ተቀቲሉ ተሐሪዱ ጠፊኡ ተቀንጽሉ በቃ ካባ ሐሊፎም ታም ክነግሮሃ ናይ ሰማይ ኒውስ ክነግሮሃ ተጸበ ሰብካ ሃሂሎ ናይ ሐሰማ ኒውስ ክሰማ ምሉ ማዓልቲ ምሉ ማዓልቲ አብሲኤን እንተ ደኪርካ ትውዕል ካም ኦን ማን ካም ኦን ካም ኦን ጌት ብሬክ ፍሮም ሲኤንኤን ማን ፍሮም ኤኒ ኒውስ ናብ ጎይታ ንቅረብ داوي نازي كفو كريو ايدلني خفلتو ايدلني نحنا كن كفو نسمع ندلي وكله تفاتحو وكله حميمو وعي سمع اخي عندك خمزكو اخوينا خمزكو يغيرو مسبيتو خمز غيروا مسبع ايا خمز غيراتو اي سمع اخي عندك بتخرسان كو تفناچ لهم تفا بقى ازو نسمع ازاونا ناي سولتا ساتلايت اوكي كوينو نريو لنا داوي كن تايللو نتخوفو كفلتو عيدلني نتخوفو كفلتو عيدلني نحنا قل منفسهو نقرينا مور نفلت ويسنا عالم نقرينا از عبزولو الزمن اماني ازبلوكم عمين فيسبوك اللو تكنولوجي اللو نتتكو مالو نتتصبو قل عالم اناونس تقورو بروباقيت تقورو نيوس انتاي باد نيوس رأيو تقاتيلو تحاريدو كامزو خوينو بفلاي امريكا تقاتيلو تحارب تقاتيلو ابي تغرسان مات يوم شقوق توكيسهم سمعنا زين فلت ابي ارثرا سمعنا ينفلت انكمو اوكي اب تمرت مات يوم شقوق اب مقبدي بقى ايت كمز موفتوريا لك بقى هومتوريا وات از جوين اون احواتي سيدان ابزا عدي امريكا مالاتي صلوت كا بابليك سكول شحنش عتميتن سوسان كلتن بفرنجي مالاتي جون سكند دي ورافر تمعلتي بحد سبيتي كبالتيمور زبحال كتما حنت تصعدا سبيتي ن براير كاب بابليك سكول كم زو تصتا قاليسا غيراتو ما بيني روم توم ناكزي ابير اغلغلتي هاو كام دي دو نات فايت ات حجا انا صلوتي كا بيكوز اوف مي براير شال كام باك تو بابليك سكول دينجر زو هنا صلوتي نان صلن بار تشيكن ناغيت زو هنا براير اين صلنينا اوكي سيلك اربع بعد زلو صلوت هايكون غويتا بيكوز اوف مي صلوت كملسالو منياتكو احواتي ندقنا دقدقنا كو بقى كومينيزم كو غيرمم او تخينا بعلى قالي هات سمع ممهر انت مهاراي وكا انت مهاراي ممهر اي كبابرون قلع عن صدرا يا خبر بانترنت زمت منفسالو This is very dangerous بتغرسيان زنجي عتو زلا ناب قال ارست منال بات وسيدكم كون خيله زنقي عتو زلا ناي قلعت مينستري شيطان اخا تزي رخبه نزر اخا خركب يزوحت زمص اغزابير غن حيو سلازي نحنا حواتي صمعتنا انتاي وات از اور هانجر انتي تصمعتنا داوود كمتي الرب عين ما يتنافق نفسي دما هو متنافق قال لا يلو نخرسوس لنا ننافق ويس قال نغري ده حلف غزي تزارب كله دقي ما خنغركم اندغنا قرما هاجر كاز سرع ارتراوي ايثيوبياوي نكون قرما هاجر كاز سرع غويتا يسوسي لو ما قلت بزح انا يو نو هاجر يفكر حزبيه يفكر اوكي فقر دا غتا فقر الله كامبر تزازنا حدش كيران كون نسي جن لعلق غويتا تسرع زبل ما نم نغر تاوتي اوكي لعلق غويتا تسرع زبل انت هاي لكم الله ما نم نغر انت هاي تاوتي اوكي لو ما قلتي سب هاغرو تاوت كوين وله اوكي نحن حدو خيتا فقر نتا هاغرو يفقر الله انت هاي مالتي ازخن عريلو زقباي بفلا امنتك انت ازخنكم
نحوها زي فكر كاس نهاجرة يا فكر كتب الكلام خاص نين خاطف كره نتبحر دي نتقوم دي نتوزن لحوصة بحر دي خاطف كر مالد أوكي مجمرة خاطف كره زر لك تمسها زر له بقول نهزر له حوهان حفت خان سب هاجر غتن كوف ولا قويز من إذا أكون زر له كوي هاجر كام فكر وحاتيات كوي كنا نهز بقى خاطف كر له فمجمرة السبي مريت هيكونا تو بوليتيكاوي كنت عايزوري مجمرة مريت يزريو نو مريت هنا عين برتواهيبو انا يكون كن مريت تواهيبو اوكي نهزبي تفكيرا عم تتصقمو غيزي عند حبصيها لمدرين ارثر افكيرا مالك اتس فيري سيمبل كل وات ايبولون كغلبت ايبولون اوكي لو ما عندك كن سب سلات مدري قالس نهزبو كن زي فكر سابك أبو جهل سلاز انت عزب دولهو اگر كان نافكار كا نسبها قن مجمّاريا مجمّاريا تسابي مدري كونا اوكي فرايز قال سلاز اتسمعتنا انتاي what is our inside of us قالي شاب بكمبيوتر جيم تتحيز اللو قالي ببوليتيكا تتحيزو قالي بسراح تتعميدو قالي بسبورت تتعميدو قالوا اب انترتينمنت ناي عالم يزولو بقى املاحو زخونا نجر بقى توفي سرحلو علتاو نجر الله قال لمثالي ديس سب منفساوي وشتو منفس بها نجر الله تنزل عالم زنبر مالتي اذا حجي تسكي ميز خجر له سغا بقى ناتك وانت كوي هذا ما عنت ساعتهم ساخله اكسبير كجبري ونياتو حمد يخانا بحمد كتمل له سخايلو انت وش تخازو له منفس قد لمن يزصمنا نجانا نبرومي شو منت عسران شعاتن كوزوكم لوتشيا ويكا ربرن بوست تقبرو لي تقول يوم ويكا كالو رومي شو منت عسران شعاتن اوكي نمسلو ودهن كون قدم مدبنا بلو اوكي رومي شو منت عسران شعاتن this is very important Namasli word Hong Kong Adam Madavana. You are predestined, okay, to be conformed to the image of his son. Nuadukin Masil Ina Tafat Irna. Predestined. Is it predestination? Ma'asina predestined agarka from eternity. Gana gana malakti samai gala gala khaita fatra kaita hasabka from eternity. Exabir ablubunirna. سلازي نكرستوس كتمثل إخاتفت إيركا إيميجناتكا مع أخر إيركا خلو قصغان عيتر إن غدقا كرستوس بها الإيميج أبا أخر إرلك مايكل جاكسون أيكونن مايك تايسون أيكونن إيفاندر هوليفيلد أيكونن هوليوود أكترات أيكونن بوليتيكاويان مرحتي كونن هايمانوتاويان مرحتي كونن انتا إدا كرستوس بها كمتي باولوس سب غلاطياسي ادم كريستوس اباكم تسائلوا نيرو اجرا من عزمكم زبولو بزح سب تعزم يزلو احنا استفطرنا نماني لكريستوس كنمثل ايميج اوف كرايست اوكي فوتوكوبي غيرنا توصيناسي اوشتنا انت كرا يالو كريستوس ناب اولوس استمعت ازي نيرو ناب اولوس سمعت كانت نيرو افليبيسيوس 3 كاب عسر تسكع عسر سلس انتهلو ده ريزو اللو ناروس عهو نقر متين ما تأترى اللو انتهلو حيلة تنسايق بما كروخ حابرو حيلة تنسايق فلت لو ما عاد حيلة تنسايق ونفلت امينا بما كروخ مسكوية حابرنا دينا وش اي حابرنا دينا Jesus Christ is the suffering Messiah بما كروخ مسكوية حابرو حيلة تنسايق فلت ريهم اللهم باولو سايل اللهم انا عليت بنيامي جمالي التمرتي تيولوجي سكول تماهيري روماوي سيتيزن اللهو كنت سالسته قوانقوا اسفلت سبي كمكحتو هاينا يلو زو كله كن من تخرسوس الى كم غودف وحف قطر اللهو يلو لما عت زحزنا يا ريهم اللهم اي دونت نو يو نو تتزاري And I don't say, I just need to be careful, you know, a political involved by Gabrini, I thought to me on it, okay? Ati namidrawi, zduha ban nanagar, li'li khristos sila nariyo,
انت هوننا مسلوكم انقفات كويننا اوكي قال لي سب قنقوي زمكح قال لي سب بكالرو اوكي قال لي بفلتاتو قال لي بزتفلا لي نجر اوكي يمكح اوكي اذا كله قال انت ايو اب ريسا اب حمد في الحزب العوى نجري توديو اوكي اتزمكح بقزي ابي ريمكح يلكالو فنياتو نايسكات تمكحتي اب انت ازمتاك ابود كاتي ازمتاك سيزا حوي حفتي سمعت كانتاي what is your desire اقزي ابي رحجيس قويتا انتز حتاك منفس كدوس what will be your desire تزبلكاس انتاي مبالكا اوكي داويت الو كومي راب عين ما يات كم تنافق نفسي تتسمع كالا اينو اوكي اولوس حيلة تنسى اغفلت بمكرو خحابرو كل نقري ندحري ترسي عيلو بعد اوه it's very helpful نايت مالي ذكيرنا نحن حي خالنا نايت مالي ولا تبق ولا حمق نقر everything you know دربيو تمالوكو انا خمزي انيرا تمالا خمزي بديلن ازي تات قدفو forget yesterday live in the now because faith is now سمعت كانت هاي السبا Are you addicted to Jesus or are you addicted to other things? I am addicted to his word. I am addicted to his presence. Hallelujah. Tsahaf komu nehluun walfi hiznullo ilka tsahaf. Nehluun tawallafku sabe. Walfi kullu gize ara ada gize nahma ina ntukamallu. Baka tawallifallahu. Natnatu hluunna. عملو خوز بحال نگر آلو بکا نگوی تا تزارو بو مسگانا تو بو کبا خواه حبتی مسگانا خواه سریز مدس He will come to take only the praise اما حالیت اسرائیل تنبر عملو خیلو ولو امسگنو حبتی حواه امسگن سویل کا just praise him کنه تا تالو ده نخل نحن لنه کنه تا زیبولو سب مو یل لنه عبزا علم ایتا فتر کن مالتی ده خونه تا بزیح کالو خواه Welcome to this world Congratulations, welcome. قعدت ولاش كان هذا علم. هذا معلتي هذا سبندي الدكتور كينيث اي هاجن one of my favorite preacher. انت له حاتي تواسي هذا علم بقى مكرا خي كي رغبه نسي تصلي الليل هو اوكي مكرا خي رغبه انت له تصلي الليل هو بقى مكرا كي رغبه شعو نعلات انهم تايم قبرنا عطا عملاق بك انا السبزي بكرا خير اخبودو قيلا خير اخبودو يلقى بك ظلون زي اللان صلوتي سوقن تايلوه مكرا خي تركب تدليلوه تساقم يقولو نخط موت كتسلي الكايلوه مانياتو مكرا زي ولا عالم سماي تاراي عبز مدرغل لنا وانتو قويتان سدودو مكرا لنا سلازي احواتي نحنا نمنتاينا توليفنا والفخان تايو قالي شقاراي قالي دراغي قالي سكشوال سيني قالي موفي قالي كومفورت زوني قالي ناي بوليتيكا تشانلي قالي ناي سبورت تشانلي قالي انترتايمنتي قالي سرحو والفو بقى a lot of things داويد قن for the supernatural power of the Holy Spirit هلونا أملخ هلونا أملخ كما تقول لحواتي believe me I'm telling you كاب من كوبكا زلو انتايز بهالزي سعنا تديو ارعو تدي يصبرو يبكا يلقصو ونهات only the presence of Jesus will drive every demon every corona every cancer every darkness every addiction دبالة هلونا ناي املاح كما تخلو it is gone هلونا املاح كا is so precious it's not cheap God is not El Chippo he is El Shaddai هلونا املاح منفس قدس is sensitive عناكو نتايدنا هنا ساكا فركا عينخا منفس هون اقر كتر تدل فركا عينخا دما ناي عالم نيوس كتر تدل اقات امكو دون فال عالم تايب هلالو
بات السبكات كسمع تدلي بتخا او قال نيوز نه هاجري انا امريكا نا كندا نا افريكا كم زي بحالالو حجي انت ها هون كذا لا فرق فرق يا اخي كا هون يكون قاليو ابات خرشان كوينو تكست يزغبر ابات خرشان كوينو كال انترتينمنت ري زرامو بويتا اسكر سوست ابازكو اي كبرن sold out for Christ 100% باكا توديو ندحريتي لا اي ملسني مسكن نقد ما يزولكا مكرا بزيحن يبزح تسكم مسكالكا العلكا تسكم يلكالو مسكالو على عزا يسعبنا عاي بكعني راي انت خرسو سخون مكرا يخون just go مكرا ها اي نوات مستزمات كبري اي ما عرارين سبات كتصور فوها خلو كبر املخا باخا ايزا حدر كبر املخا باخا يحدر praise God يسوس كريستوس قويتاي سلازي منفس كردوس عوشتاي سمعات يحضر اللي اوكي عوشتاي تاي كبر اللي سمعات يحضر اللي لور عوشتاي سمعات يحضر اللي in the name of Jesus ناقان نتسرح نايتس علمات قزاعت ناي منافس تحايلي بنازريتو بيسوس كريستوس سمي فرس every تصابؤتات اب حضرنا اب دقنا اب جنزبنا اب تعنانا اب مصع نغرنا لوك زغبر نايت صنمات غزاتي every disappointment every hindrance of satan in jesus name go نايسرح عبدل زعصو ناي مولاد عبدل كزعصو ناي حضر عبدل كزعصو بيسوس سم go in the name of jesus christ the son of the living god I apply the blood of jesus In the mighty name of Jesus Christ, I apply the precious blood, the blood, the blood, the blood, the blood. Then I, Jesus Christ, beimnat natsigadana, be Jesus Christ. Every darkness in the name of Jesus, in the mighty name of Jesus Christ, I rebuke you, Satan, take your hand off of my property. I am God's property. Sugai, bet maqdas ni amlak imber, bet maqdas ni Satan, ni himam. ناغانتي كون ناي شيطان صرح يقاوم اللغبل بكا قويتا I am yours use me for your glory in the name of Jesus سلازح عموي حبتي نزقان أملاخ أستنتن ليتن معالتن على ما وزبالة نقر كحيد كاوتسا يعنتنا نقركم مكو نتخوف أفلت عيدلين يزبالة please يعنتها انتاي للو من يشمو إيوب سالسان حدن يعنتي سي أبك أنجو هاي قبر قال كده ان اتقيبل سيدا you know what I'm trying to say to you while in state بدعم صبقتي يا اخي اغزابير صبقه خذهبك كن نغويتا خبريو سلازي شيطان تا يغبر ودي بوال سلاز السحاب ابقرمها زنصو ايمج نغر الله سلازي اسو تطنقا قولي معناتي بي بيريد سمبل اوكي اذا رايهم اقول لهم اذا علماويا ولا ودوا ولا اقوال بقى كثر يوم كلها كبرحو كدنق صلهم يزلكا you know it you sense it اتا كادادنا ات تاتو ديو اتي the eyelash believe me in the eyelash there is demon there okay so amazing قدسنا تكبر كلها قد سو blessed سلام سي منغستا املاح تايلو ولو صدقن سلامن حغوسن يلو ولو صدق زايبلو سلام زايبلو حغوس زايبلو منغستا املاح هايكونا كبرنا املاح يكون يسوس غويتاي هاليلويا glory to God glory to Jesus glory to the Holy Spirit I give you thanks Father in the name of Jesus I apply the blood of Jesus in the name of Jesus in the name of Jesus I thank you Lord hallelujah يسوس محاز مالت او اتس سو ذا بيست سخانا قويتا خا مالت از ذا بيست يسوس كاله كله نغر الله يسوس بيته كغبا كله نغر ملكام نو اغزابير يبارككم نزمع انت زي تمدبه ناي شيطان سراح تغرهم يرغط بي برودكتيف ان جيسوس نيم انقفاز غبر منفس تغرهم يرغط يسوس كريستوس قويتاي غلوري تو غاد يسوس قويتاي Jesus Gietano, Jesus Goftada, Jesus Goda, Jesus Cristo Señor, Jesus es el Señor, Jesus Cristo es el Eternelmo, Jesus Christ der Herr, Jesus al Masih Muhurrar, Jesus al Masih Rabbuni,
بتنا قويتا عن قاد ما قيرنا يشوى مشيح وقدون قويتا يس كرسوس نعمل بها تقبل وسنا يزال عالم هي وزبكا قويتا نعنا مسايكون نحط حتياتي من تمرقمي أما سكال موت كأخا من تدخناتي من تتصرف كده ما أمسال سامع أتخم وتنسيق أخا نهي وتي قويتا قيرا قبل أكالو زير خاتة تسألي خاد دحني خا قويتا باروخكم فقر خرسوس يفزح لكم I hope you learned something I did not waste your time أم لغ باروخكم نخالو شير قبروو بخرسوس فقري أزيف كروكم تباروخو Shalom. You have a nice day. Bye-bye.